النبي عليه الصلاة والسلام فيما رواه أحمد من بلوال ما ملأ ابن آدم وعاء شرا من بطنه عند سو إكان مدفوك عن المولام كهودو يبعسب مدفوك عن المولام إكان مملات مدفو يميونه هود كهود يبلت مدفو يلم على النبي عليه الصلاة والسلام هود عند مملات مدفو نجري ስለዚህ የሰው ልጅ ትንሽ ጉርሻዎች ይበቁታል አካሉን የሚያቆሙለት አሉ ግን እበላለሁ የግድ መብላት አለብኝ ካለ فإن كان لا محالة فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه አንድ ሶስተኛውን ለምግብ ያድርግ አንድ ሶስተኛውን ለውሃ ያድርግ ለሚጠጣው ነገር አንድ ሶስተኛ ደግሞ ለትንፋሽ ያድርግ ሁሉንም በምግብና በውሃ ጥርቅ አርጎ ሞልቶ ትንፋሽ አጥሯል አንዳንድ ሰው አላህ ይጠብቀናል አላሁ